ميهڙ مان خبر ڏيندا هلو ته سنڌ ترقي پسند پارٽي جو مرڪزي مالياتي secretary Qadir Channa S T P house Mehar پهچڻ تي گلن جي ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو. S T P house Mehar ۾ تنظيمي ايجنڊا تي يوم وطن مادر وطن ملهائڻ بابت مرڪز طرفان ضلعي دادو ۽ تعلقه ڪين شاهه تعلقه ميهڙ جو گڏيل اجلاس ٿي گذريو. اجلاس جي صدارت مرڪزي مالياتي سيڪريٽري قادر چنا ڪئي، جنهن ۾ عبدالحميد سومرو، محبوب علي لاکير، ضلعي دادو نائب صدر سيد اعجاز شاهه، ضلعي دادو جنرل سيڪريٽري احمد منير عباسي ۽ ٻين ڪارڪنن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ايس ٽي پي هائوس تي مرڪزي مالياتي سيڪريٽري قادر چنا، سيد اعجاز شاهه کي عبدالحميد سومرو، ڪرم علي ڏيپر، اسماعيل چانڊيو، بلاول درياڻي پاران سنڌي ثقافت اجرڪ ٽوپي، گلن جا هار پارايا ويا ۽ S T P house Mehar پهچڻ تي ڀليڪار ڪيو ويو. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 3702516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.